देव सही भाई, क्या है यार जुलू हाँ निजामन अगे निजामी तू खान पर छोड़ दे परला सऊदीया गया वदे तो तारे वास सारे वास्ते क्या हुकुम है ادھا بارش آدھی پی کیا ہے ہوں سارے پاس بارش زیادہ تھی نہیں کڑی بند کیا تو بھرے نے کوئی فوت تھی پو سویرے بڑا کیا بڑھتے پے پٹا نہیں گھنو کام جاری رکھو آسی ریٹ ما آس پرو پھیری دے واگی تے ونے چکا لے پرو پھیری دے پچھے دے ढाल दे।